مشاهدي ومتتبعي موقع نيميرو 24 مرحبا بكم. كنتواجدوا من قلب العاصمه الفرنسيه باريس وبالضبط من ليسبلاناد دو لا ديفونس. هذا المكان هذا اللي كيعرف مشاركه المغرب كضيف شرف في الملتقى السنوي بما يسمى لي بارفي دو لا ديفونس. كما كتشوفوا المغرب جاء وحضر بقوه من خلال العروض الفنيه اللي قدموها فرقه القناوه والزخرفه والفنون التشكيليه وكل المنتوجات التقليديه. نخليكم مع هذه الاجواء وتفاعل الفرنسيين والسياح مع لو ستون ديال المغرب في لا ديفونس. نتمنى لكم فرصه طيبه. Du coup, nous avons trouvé ce petit endroit pour déjeuner, c'est très sympathique, c'est en plein air. On a mangé donc un tagine au poulet citron, c'était très bon. Et un petit couscous merguez, très agréable aussi. D'accord, c'est du spécialité marocaine. Exactement, oui. Voilà, D'accord. d'Afrique du Nord, marocain vraiment. Ouais. Afrique du Nord. D'accord. عبد القادر القيسي مدرس في المنطقة ديال باريس. اليوم حضرت في هذا المهرجان ديال الفيستيفال ديال لو بارفي ديال لا ديفونس، ولقينا على ان كاين واحد لو ستون ديال المغرب كيفرح بزاف لان كاين صناعه تقليديه، كاين قناوه مورانا وتيحسب لنا بحال رحنا ديجا في المغرب. الاجواء زينه بزاف وتبارك الله عليكم. Inès, donc on est tombé sur ce marché-là, ça avait l'air très sympa, donc on s'est assis ici et c'est très bon, le tagine et le couscous et les serveurs sont très sympas aussi. ولي الدين كربوبي مغربي، فوالا انا من مدينه سطات وساكن هنا في باريس وكنخدم هنايا في لا ديفونس. ايوا اليوم جينا باش نشوفوا سميتو لو ستون ديال المغرب اللي هو هنايا بريزون في واحد المناسبه مقيمين هنايا في لو باركي ديال لا ديفونس. فوالا كنشوفوا يعني التراث المغربي ديالنا قناوه، ريستورون ماروكان حتى هو هنايا اللي الناس كيجيو كياكلوا هنايا كلشي فرحان. C'est très beau, il y a plein de couleurs, cette couleur rouge qui est très chaude, qui nous fait chaud au cœur, les couleurs bleues aussi, les couleurs du ciel, vraiment c'est fantastique qu'il soit à la Défense. Je vous remercie. Moi j'aime beaucoup parce que c'est très riche. C'est très riche et en plus on retrouve aussi le même style d'art, même déjà en France jusqu'à Poitiers par exemple. Voilà. Et puis moi j'adore.